Ah, non c'è niente, scanneo. رد بني السلام يا أصحابته دمان صودا وهذا كل يلا بعد بني وذا السلام يا بيرو بعد دنيا ذاك شوكتان برنامج كان الله شير قريه سو هذا دوادا برنامج كان ربعنا كهالله وبرنامج كعوان كيسا داركتان سلام الله دمان توان وذا السلام يا إن برنامج كان سايا يقول كل فينا نحلي كان سوق على لايف أما عن سوق غلبة سببتها سايا يقول كل فتاي een mana ahan de waxyaabo lagu ciyaaro ama waxyaabo laga kaftamo ayuba ku salaamay kabta soo dhawow een waxyaabo aan laga kaftamin iyo waxyaabo aan ma aragtay aynan caado u lahayn ba meesha ka socda in dumar ka Soomaaliyeed ama lacag xagto ama ma aragtay waxyaabo aan dhaqan ayna u lahayn baan u jeeda marka soo wada dhawaada waxyaabahaasna wax islaanimada ay ma aragtay wax u dhimayaan marka aad baan ni wada salaamaya barnaamijka ishir garay inta xalaasha inta wax fahmaysa inta ma aragtay nasab ka baan la sheekaysanaya maama milyoon ma aragtay in ma aragtay xaaladeeda ama xilligan lagu oohiyo ama aad ciishaan ama ma aragtay waxyaabahaas oo kale waxyaabo ay dumarku u xamili karaan baa jira ama waxyaabo aysan xamili karin marka qof walba waa dareemi karaa hooyo Soomaaliyeed maamo Soomaaliyeed gabar Soomaaliyeed dibkeeda inuu qof walba taabanayo marka barnaamijka inoo sheer garay soona wada dhawaada aad baan ugu xumahay dadka ku raaxaysanaya dadka ma aragtay ku qos qoslaya dadka ma aragtay ku diganaya dadka ma aragtay ku farxaya waxaasina wax ina qabta maaha waxaasina wax loo dulqaadan karo ama wax la fiirsan karo midna maaha barnaamijka ii sheer gareeya inta i fahmaysaan la hadlaya aniga maama Soomaaliyeed oo hooyaysa oo afartan jira inaad ku qosashid inay diinta kaaga baxdo xaq bay u leedahay diinta hooyada wase marka aad ciishid marka aad gumaysid marka aad ma aragtay kula dhaqantid wax aysan kaa mudnayn marka soo wada dhawaada aad baan ni wada salaamaya maa milyuun aad baan ugu xumahay dadkan ilaahay daba dhigay dadkan aan shaqada kalaba lahaynba oo iyada kaliya ku mashquulsan dad waxaa jira aan wax ay qabtaanba jirinba oo ilaahay daba dhigay waad aragtaan xaaladdu meesha ay marayso waad aragtaan inta ay la egtahay maa milyuun oo aad ka ooyinaysid waxyaabahaasoo dhanna waxa u geysanaya waa dad Soomaalinimada la sheeganaya waa dad xigaalnimo la sheeganaya waa dad magaca Soomaaliyeed la wadaaga barnaamijka ii sheer garay soona wada dhawaada qof magaca kula sheeganaya markuu ma aragtay xumaanti kuu geysto qof kuu dhow markuu xumaan kuu geysto wax laga gami karo maaha dumarku waa niso ciil iyo ma aragtay urugo uma dulqaadan karaan mana xamili karaan caawa maa milyuun hadday isdisho Soomaali baa dishay caawa hadday maa milyuun wax isu geysato Soomaali baa u geysatay laakiin dad wax fahmaya oo wax ku qaadanaya maaha Soomaalidu wax ragna way wax saaxay yeelaya wallahi billahi tallahi alcadiim waa nin raga wax sheeganaya nin raga oo magacana la wadaaga way barnaamijka ii sheer garee soona dhawow saaxib waa nin raga waxaa samaynaya oo qof dumara waxaa kula dhaqmaya oo la xifaaltamaya marka kaas nin raga ma lagu sheegi karaa waayahay wax ay maraysaa diinta islaamka ayaan kaaga baxay waxaa maxaa u kalifay waa ciil waa urugo iyo dad aan shaqo kalaba lahaynba oo iyada keliya ku mashquulsan qof dumara marka la ciilo maxaa ka suurtooba ragga qaar baan ciilka u dulqaadan karin maxaa moodaa qof dumara barnaamijka sheeriidha bilaah caleg intiina ku jirta qof dumara markaad ciishid maxaad oraa ma ogoshaa in walaashaa la ciilo ma ogoshaa in hooyadaa la ciilo ma ogoshaa in eedooyinka iyo walaalaha lagu mashquulo
وأشكا كلام الله يالن ما هو قلت دي محاكو تبدي جي مركا إسلانتان محاكو تبدي جي وي محاي تاي هبسانك انتان لأك وما مليون دادك كهاتو سينا دبقشد وقاد كمش خوشد وقاد إريتد وقاد عيشد محاي تاي وحاكا فايديسد محاي تاي وحاكا كفا إيديسد إنا إريتد وكمش خوشد وقاد مارك تعيشد محاي تاي نعلا نعلا دي كل شكويال محايتا سببتا أدو أريانا يسيد وأي كاغار صن الله لاي وأي أمرا سو دينة إسلام كان كاغب بحاي وأدو عيشي وأي دركي كودغطي وأي أمرا سينا يسودشي شير محايتا سببتا سو سببتا سو محايتا هاي برنوشي ما لعقبات كولا يداي ما ودن كات كنتي محايتا هاي برنوشي نرجع أي إريان أي إسلام سوماليا ما مس سوماليا أو عيلة يا أو كو هنا يا ما قاعد نرجع ونشجع هنا يا وريا قبر وكلار دلطي وادو لحظة وولاشة وهوية لا كم فكر يصير نعلى نعلى الدين لشكويال وروحان رجع نمام ماها وحان يدن نمام ماها إسلام نمام ماها إسلام اللقوم الشيء كرو نوع عقاسك الأيام ذلك إسلام نمام نعسينا يا والله بالله تالله العظيم برنامج الشهري ده انتي نحلاشة نوع عقاسو كلا ايا اسلام نماذا ضدك النعسين ايا حاران تقول شووسي نوع عقاسو كلا ايا اسلام نماذا ضدك النعسين ايا هو يوينك كوهين ايا حلال لكم هذا للان كورن والله بالله تالله بعد حلال لكم للان شهري ده انتي ناكوشر تالوذي نابغولة كوشرة هل مرة الشهري ده بالله عليك هويك الصوماليات ممدين إلا قوهيو هويا الصوماليات واقو الشي ممدلتا إناد قوهيسد ممدلتا إناد ككينتد إنتاد عيشد وعيشد عيل درت إناد ككينتد ديت إسلام كان كاقبحي إنا إستاند هذا عاوة سوادو كمادة كينين مركات كمش قوشد مركات تلابضا عيقادبا أدبقشد محايتايز وحك وجوتشرا فإذا ذك وجوتشر تمحيتها برنامج كأي شركة بالله عليك محيتها الشيك دنتك وجوتشرا بالنوشك حرام تقول الشوسة نرجع يا الشيك أنا سا اسم ما صوماليات بعد إريال إسا سيدا الله عقول هذاي والله حفلت ما إسا يوتيوب أيلا تشوف سنة فيسبوك الدبتشوك تا محيتها ما العقبات كل هذاي ما هو يلا بعد الشيء بل نوشك وحاد وهيزتي سومالي محمدي واد كودا وانا الثاني وحان إنا اسمه قبطان دي سومالي اسمه قبطان مياه ورهوية سومالية دي اوهيزة ومارس الدين تانك إني كبحي وحاس مينا وادا قبطان مقع السومالي نماذا كاقع ياريان دادك قار سومالي نماذا كون عسيني سومالي نماذا كدا دين تسلام كون عسيني ووحان حلال كودالان دي انت حلاشة انت نصبك انت وحفاميسة هل مرة الشري ده بالله العليك برنامج كاس ايان ميش اوصوك لك ما مليون او اوهيسة او لدين تا اسلامك ايان اني كبحي ده غف دمير لي مدى وانكرو هو يسو مالية ده اوهيسة والله بالله تالله العظيم غف حلال كل شيء او دمير لي او ديق لي او حلالة انو صدى وانكرين هو يما ماما سو مالية ده اوهيسة او سو مالي دي لدلطي مجالو اكتي اي كوينيان وليبا دات رك شاغانيا او رغنيوس كوفيديا اي كوينيان نعلا نعلا ديني دشكويال تاسين بلا ادنما ماها صومالينونا ماها مركا وحان وحلو دول غادا كرماها صومالينونا لدين تسكتا صومالينونا لينكا بحيا هارانتي نشوسي مركا ماما صومالي اريتيد او ادم وحبكولاين أي سمقوا أقول أطلب هذا قاطبة لجوية دقي ستين محيطها وحن حفالته كان محوية نعيب كان محوية بقى محيط نوشك برامج كأي شير قرية سكاي واقف سلام شير برامج كأي قوقبتة جروب هذا يقو تورتور أنتي نحلاشة والله بالله تالله إلي على أنت سايكل قعد روحاني بلا هذا نما ماها مسلم نما ماها إسلام بلقو مش شيء كردي والله بالله تالله بيتر إسلام نما إسلام هين وأنا إسلام اللي قلت شيء كان دتك قار
إن الإسلام يملك شيء كره شيخ دنت الله هيستوى عليه قلبه إسلامي ما مويك سماليت بس هلو رينيا روحان إسلام ما عنده والله بلاد سمال لمن إسرائيل إسلام لمن إسرائيل نعيب تذكر نعيب تكو أبو رسان قاركيز وايو دمر كوا نسو مركا دمر كأد قبر سماليت خويا سماليت الشد ومدر الغالن كرت عيلكي كل ما إفعلتمي كرتو أتكيزم كأد هو يلا سيل كده وس أت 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 شجرس ماله إلى يزدشوا قرر كده صارن تاعي محد كفايدة مرك هذا يعاو يزدشوا هذا يدوا قس كسر طرتو محد كفايدة تاعي محد كفايدة هذا يعاو يزدشوا بل واحد كفايدة صنوشك برنامج كي يشر قرية أنا يا ميس هاي سفرين هذا الحالات كلها لطيوي نعلى نعلى دين للشكويال روح هاي صوعن أنا هاي صوعن ضد نماي إسلام نما من ماها مركات قبر الصومالية هوية الصومالية أد أريتيد لحي فارزتيد نرغت شيئا نيسا والله بالله تالله وحان كل دارنا ما مريون ضد كأي نعيب كأوجستي إن قف دمر أوس كتشي وهاي دمر قوة ضد حلالة والله ومق ووحرك شيئا نيا نعلى نعلى الدين لشكويال مقع قود يا مو قاصد رجع كلاسي منتين هو يسماريت بتكو ينسى من رجعتها يا مركز من رجعتها مركز هو يسماريت كويس عاو عيل دتي دين تكبح يا مرسى حتى دواك اسخصه طرتو ما حد كفايد بل واحد كفايد النشك حارنت كل شوسي واحد كفايد نشك حتى عاو استشو واحد كفايد بل ايش يا غنيقة تعال حارنت كل شكويالي واحد كفايد بلانيجا إيشك مركات والله بالله تالله قف دمر يونس كتشري دتك عيري ورا برامج إيشك رأي أنتي لا كتشرت هل مرة شر إيدا بالله عليك شر يجو قبته أنتي لا كتشرت إذا كان الله الله يعني شر يجو قبو هذا الحلال تايوي وحني واحد لا يسكت داون كرو يومين لا يسكت أمس كرم ماها والله بالله تالله بالله جا أمسين لقونا داونين aan luguuna qosleen intaad maamada Soomaaliyeed ciishid oo aad gaarsiis diintan kaaga baxay waa meeshii ugu dambeysay diintan kaaga baxay waa ciil iyo urugo ragbana waxa geysanaya ka war nacalla xaraanta in la shukiyale maxay tahay sababta keentay inaad eriyataan maamuliyoon oo ayni ka shaqeysan laaday oo ayni ka siixan laaday oo ay kaaga harsan laaday maxay tahay waayay مودم بعد كنتي ما هو يضع بعد الشيء ما حد كله هذا ما العقبة كله هذا حارات كل شو وص في ما أنا لنا نيجي كده ما يوا كان عريان كا جاريول كل جور يح إيد البانتة نعلى نعلى دي كل شكويال كان البانتة أم يابلس كلنا لوي في ما أنا نيجي كلا كلا ده ما يحفال تنكا ناور بفركاية وناور ده ناوي سعبينيا مركب واحد واحد لسكو داون كرماه والله بالله تالله خريس خريس لليين كوي مكتي انا مجد منجارو غانتي انا مجارو اسغا قدمايا اسغا يركلي تانا وحان سماينايا اسلام تانا عيلايا الهينا دبا دغاي رغنيما نودو شيغريسان تاني رغنيما كوماها والله بالله تالله بيسر بيسر رغنيما كو هين كوغونا دوي حارانتي خوشي هويدا بوس دول بانتني ما اوغو سو غبو إلهي هو يلا بعريان كاردك إلهي بعريان كاردك نعلى نعلى دي كل شكويال مركزات إريان إس حرس الشيخ نعلى نعلى دي كل شكويال فين ما كل عند قال وأذى والله بالله تالله حتى يعاوي يستشو دين تكبر هذا كده حتى يعاوي يستشو أذى ينوع لم يض إيو سجاش هيركي نبأ أودي مريا حارات كل شووسه شاري جوقة برامج كنتي نحلاشة والله بالله تالله أذى ي خيركين يا قبيلة يا ماشة كسر جديد إذن كوضع لمرية نعلى نعلى دي كل شكيال ورسلان تان كار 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 ولا جاكر واي إن أتكويس وايد هذا دين تان كعب بحي مرسى عوا والله وبالله وطلاه بان إن أيس خود داورين إن أيس خود داورين ما مليون عدريته قعنت على زولتك يا نعلى حرانتي إن الشكيال وريا كارا دمير كل موسى شقينين أو دني ما دينه ما يصير شقيرين مركز ما مصوا ماليات أو كنتن شيرة أت كويس أو يكون هذا دين تنكع بحاي
دمير كاو حجيجرا لعل حارنت إن دشكويال روح عن إسلامي ماما خنيس كان خنيس كورلي جامع سياد عريان كا نار توسع ذا لكن يوسين قلافن دتك وش قينا ولا يقنا حارن حارن دلوي إسلامه وصور كهيو ناقو صور قاون كهيو وحاس ووحوش قهيو ومملين خصو واس قبرية لكن والله بالله تلاقي عنتا اللي زولتك يا نعلى حارنتي ندشكوياله أما نلبانتا هاو أما سواخرون هاو أما قذادوين هاو أما إساق هاو والله بالله تلاه بان لي سقهرين حتى يعاو لرقو لمطو أضاو لمنية نعلى حارنتي ندشكوياله قارسي مساج كان شر برامج كاس والله بالله تلاه عريان نمو يو عيلايهي يا مارك توقف إيفو إن الله يقحشون وهي محشون يسيب بلاي أما اللغة آتي أما إلا آتي بهر اللوير حاران تكون شوصي أول بإسباريستا دهيد والله بالله تلاه بانقف بلا أن الله يقحشون عاوة هاتي درق قدمتا هذا قدمانيا كوان كلا يكوغسو حصلومان يسوماها والله وبالله وطلاه أما دومو أما هدومان هاتي عاوة درق قدمتا دين تانك بحيمات دين تان مويا لاباري محا دين تان كاقلي محا دين تان كاقلي ما لي حسابين ياتاي وريلاهي بحسابتا كله هذا الشاري دي برنامج كاي داوانا نيجي هاتي كلا مقاحيدة دي إيقبح حاران تقول شووس هاتات كعون تاي واحانا نشيقيو خويا الصومالية دي اوي يسا هاتات كفر حسان تاي مقاحيدة إيقبح هاتي كلا برنامج كاي إيشيال كري وعنتاس محا دي داوانا يسا محا دي إيقو كرينا نيجي خويا الصومالية دي وهاي مركات اوي يسا إن أتكفر أحدب يو قوضة مرحمه دمرك الصومالية صماها ما مليون وين أتقرب استاكتان والله بالله تالله جدي وين أتقرب استاكتان واحد مقع دمر واحد مقع دمر الشيغانة وين ما مليون قرب استاكتان وين أتقوه لسان وايو واحد رق الشيغانة ما مليون لحفال تمايا تاسينا رقاني من ماها كوا رق الشيغانة oo magac ay muuqa nagala siman ba la xifaaltamaya oo ku soo hoos noqday nooca ka gaariyool ku gurguuranaya oo hata intii tareen gaari maraya lagu tuuri kala wuxuu istaahilo mare nacaladi dhashaa wase nooca asa la xifaaltamaya wallahi billahi tallahi isaga dhanti la qaado ba wada tareen kala dhigi kara wase ka gurguuran karin markaas uma maamuliyuun eriyanaya taalla xaraantii dhashay ku yaal ruuxa soomiiran ba wada ka jooga waas wax loo dulqaado Soomaalnimana ma hatani tani Soomaalnima ma marka barnaamijka ay share gare dumarka Soomaaliyeed Soomaa dawlad Soomaaliyeed garab istaag kama baahna maamul goboleed garab istaag in kama baahna maamuli waanad garab istaagtan waanad u heelisan wa hadaa dadnimo iyo dumarnimo iyo maaragtay dhignimo intaba aad leedihiin way wallahi billahi tallah waxa ku kalifay diintan ka baxay dadka u badan waa rag waa magac rag ni sheeganaayo way taasina raganimo maaha naaladdi ku dhasho wasi raganimo maaha orod isdil gurigaaga inta soo xiratid tareen u soo dhig ragmatiid hooyo Soomaaliyeed ba kooyinaysa way ku dhashay ma jacaysha hooyada in laga ooyo ma jacaysha walaasha in laga hawiyo ma jacaysha eedada in lagu mashquulo naaladdi ku dhasho wasi taas bilaa adanimo maaha wallahi billahi tallahi bilaa adanimo maahayn marka sharri dhe barnaamijka intina xalaasha maamuliyu Soomaa qof bilaa aadana ay u liicsan tahay qof bilaa aadana ay u baahan tahay qof bilaa aadana ay wax ka rabto wallahi billahi tallahi bi sanjirin gal islaam ba qof bilaa aadana ay wax ka rabto inuu sanjirin ama gal haw ama islaan haw ama hooyada silkeed haw qof bilaa aadana xuga baahan tahay ma jirto laakin kuwan eryanayo oo waari curiyankan curiyanku dhalay jaamac siyaad tareen ba loo dhigaya wallahi billahi tallahi wadada tareenka intii la dhigo ba shan xab madax laga dhufanaya nacallaa nacaladi dhashay ku yaal waraa barnaamijka ay share kare ama isaga bax maqaaxidan dumarka Soomaaliyeed Soomaaha barnaamijka gruubada ay wada geey ama isaga bax meeshan maqaaxidan ana iska leh hooyo Soomaaliyeed oo yeesana ma arki kara aniga khariis khariis dhalay weyninka kooyay magac ninkana sheeganay fidmi kullu indi geel wa haran haran dal halaal aan lagu dhalin magaca Soomaaliya sheeganaya raganimo ugu faanay gabar Soomaaliyeed hooyo Soomaaliyeed kooyinaya wallahi billahi tallahi taasina in santadnimo ku ahayn magaca ragana waad ceebaynaysa maamuliyu Soomaa islaanimadaada si xuga baahnayn
مسلم ماذا سحقه بعدين هو يلا سلك هذا سحقه بعدين دين تهذا يا إسلامي ماذا ماشرت الله لكن السجار إسلامتن وين السجارتا ماشرت الله إسلامتن السجار إسلامي ما صومها هو يلا قرية الله هو يلا إسلام كقبيل كوعد وعد ريرين وعد إسبارض هو ذا طال كوا مارتي ضد خليني وعد وريركينا محاك تبردكي إسلام لماذا يض محاك هاجلي محاك هاقصي إسلام لماذا صوما ريرك أضبه هانت هلاك سقبه مقا أحدا إسلام لماذا الله قمبه هنا هو يلا إسلام كبوس استقبه الله مب محاك محاك ويريني هو يصوم اليد بكوي والله بالله تلاه عاو هذا دبقة إسكسو تورتو سقاش النبى أودي مانيا أو إسلام شيعانيا ما إسلام لماذا تاسمرك دي كذا يا أسكاله إسلام نماذج شجرة إسا هو يسوع مني وطيق كل شيء وولاشة وإددة وهبريتة ما تعيشها إن لقو مشغوله إن لقوه هي هذا عريانة والله وطلع ترينك أنتي جاريول كل قاعد تشيو بترين لقو ديك كرا مركزات إسلام مش أي لبها بين مرت أذن مالين مركرين بتكون مشغول إسا ما هي تبعس وريا إسلام نماذج هو يلا بوس مش عارف تلاه ما مريون وح أيني كبا هانتا هي مجرتو إسلام نما يسوع حقبا هنين كريستيان بيسوع حقبا هنين هوتو بيسوع حقبا هنين يهود بيسوع حقبا هنين حد ورياني تبع سياد بيسوع حقبا هنين قب حد كل شيء اللي بعطاه وص وحبوه قم بحر الدين حد ورياني سو تدورياني سمحيتها ورواه يسوع مريت دمر كنا ونسو إيل وما أتكيسن كران وريا هذا عاوز يسدل دشو دين تان كبا هي مريسا هذا عاوز يسدل دشو حد كيف أيدي يوتيوب كذا تكون مشغولة، فيسبوك كذا تكون مشغولة، تلفون كذا تكون مشغولة، مواد كذا كنتي، مقاطع كذا قادة، مادة نلاي، محاك هاجلاي، إن هذا المحاك هاجلاي، هيركي نوعدي، كون إسبارد وطال وعدي، كون هو يلا ده شيء وعدي، ولا شهادة سينيسنة سه وعدي، إيه ده ده حرام ترقوقه بوعدي، محاك هاجلاي، محاك هاقصية، وعدي، إيه ده إنك هذا حرام القوة ده قبى، نعلى نعلى دي كل شكويالي. أنا عندك حنا تنسى، إدوينك بحران القوة قبى، دي كانوا كرنسا، نعلى دين الشوسة، شريد أنتي نحلاشة نصبك، دي قلة هو يوينك تاجر صن، شريدها برامج، أنا حران حران علي، إدديس هو يديس يخوي كور يب حران القوة قبى، والله يبان الله شيء كيسرني، ما كان عندنا إجلاس شيء كنا يا إسلام يوتيوب كذا، فيسبوك كذا. واتساب كذا تلفون كذا ادرس كغور كذا كم رئيسنا يا تاسع رجعني ما ماها والله بالله تلاقي بس رجعني ما كواهين لكن إسلامي ماذا غوري هو يلا لا تشوف هو يلا وعد ينادر هو يلا وحشك محاك قصية علمي وهذا الشيء غير ينقرب إلا صو هذا بعيان مع مليون بعدين تكبعضي مع مليون بعسقاوي سي مع مليون بأساس ورمحاك قلي محاك قصي ناظر ما إلهي حسابين يا طاي من رقيبي عتيدك قربي هذا سهران باطاي محاك قلي قفل بالسلبر كيسة بالله حسابين يا والله بالله تالله قف قف وحلو قدر ينسن جرين قفل بماركتي تيسة وهنا قادة مارك ريركي نوعدي حاران تقول شواسي ريركي نوعدي هذا البرنامج اما الشير قري اما ميشان استقبح هذا هذا كان كل بيوي هذا حلال تاينا برنامج كان إيش شير قري أنا قاعد يجنو كرنسا حارنتي ندش وصي متكل عريان كصومها والله بس كجرجورين كرين ترى وضاب بس كهديلا دكا بس كا والله بالله تالله حبط كوكس عضا إنه سك جرجورين كرين لكن ناقه ميابل الشوغلن بوفرك هو ضحية مت غاون مت تلفر مت وصور كايو مت وعد كايو حارنتي ندش وصي وحورف يا ما ينا وناقو مركا ميلو قصو هذا شفت قال كان قال كده لي هل هم بس رافين كرتان وضل بس كديجا كم جرجورن كرو والله بالله تالله بس كجرجورن كرين لكن رجع نما ماها نرجع أو إسلام إيرجانية ما مصر ماليات ما عرجع أو عربين إنسان هذا ريش شركة برنامجك سلام بوك سلام الله ده سودو برنامجك أيوة الشركة يا أنت حلاش ما الله شركة إنسان يعني شركة يقوى لما دينا بقولي تضبطك الشير هالمرة إيدها هوي شير إيدها هذا حلالتين وهو يدين حلالين كل شيء هوي هالمرة شير يقوى ذا قبطة هذا خفر أحسنتها يا مليونة هالشير قرر ما يشتري سكبه لمبر كاسن كي أنت خفر أحسن إيه أنت كعن هذا نركي يا مرك
هدان إيه يا أنت كفر أحسن هو سمارد إللي جوه هي يا أنت حلاش كل لطي إيه كحن والله بالله تلاي إنه صن نمبر كحلاش كل شيء وصن قرين كرين حران حران دلعي حلال كل دلعي والله وصن قرين كرين والله بالله تلاي هو سمارد إنه صن أوين أو أيسن عيشانين حران حران دلعي عريانة أو غرغرانة يا مسكين مسكين دلعي أو ما ركتي لما شيلين لسيا ولا يروح يسماري صاعي هو يسماري كوي أدر أنت حلاشة يا أنت ضمير كله باك هابضن ليك نو كرنسان والله بالله تلله إن واحد واحد لو أمس أنا كهجة أمسين وأنا كوجد الغادرين والله وبالله وتلله دين تان كهجة بعمر مرسى عوي سومالي لماذا ليس كتجي والله وبالله لوقدة لو كرتجي حتى لوقدة إلهي رسولك الله قد هذا الدين باك الشكينسا ورسلامك يا إلهي وحان إلهي بحساب تقول قف كان إسلام ما مها عبادة يستوى ميوت عبادة سن كنيسة قل مساجك قل إلهي باك قوله إلهي تقوى هذا يلا يقلوب تادو إيجي لكن ما إيجي لبس كهذا يريرها هذا يوحات هاي والله يبسن إيجي طب نمر كوما هو يسمى لذا كويس رجع نمر كوما نعلنا على الدين اللي شكيال نرجعت شيئا نسا هو سماري بكوه نسا هم بركة أوه نسا أو حيل هذا دين تان كهذا بعد إسلام ما ضاين وحصنا ورق ما قاعد نرجع شيئا يوي شاري دبرامج ده الحلال تهوي دي كنا نيجبع ما قاعد أنا إسكله هو سماري بن أدودية هو سماري عيشا نسنا معركة كرا إنت دون تعاد هو سماري والله يبان أرك كرا عيشوا طي والله بالله تلله انت حلاشة وان انو داركا شاري قوة برامجك قوفك رايي سديبان ينا وان سوق بان ينا لكن حاران حاران دالي حلال عن كل دالان او هوية ماركتاي كوو هي او اداديس يهبرت حاران لغو قبو والله بالله تلله اوسان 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 امان اي احسان من اوسان جهلين اوسان لح والله انا سو ودا دوادا اصحابي ادبني ودا سلامي انت برنامجك انت ودا شير قريسي نعيمه وك سلامي برنامجك سو ودا دوادا اصحابته انت حلاشا وحبا اندا كما ارك ايل انت ساي غان والله وبالله وتالله بانا وحبا انت ساي غان والله وبالله وتالله انت ساي غان انت حارانتي اندا شوسه سو ودا دوادا برنامجك اي شير قريا لكن هو الصوماليات فايزر شو ده وق سلام ساعد هو الصوماليات أو إيسا أنا قال لي ما تشكره دين تان كهذا بحي مرسا وريا إل واد عيشن يوتيوب كذا نوجين فيسبوك كذا نوجين واتساب كذا نوجين أدرس كذا نوجين كلي الله حادم حاسو جيسان مرك ما مرك أدرك كنكتان أو وضد كورة جيسان أو سيدي مارك تناجهن حاران تاي وما ركتي شركة ذاك كان عصا ذا جديد بنك سوقنا مرك ما أنت سان كسوقنا مرك مر أنت أتقدر إنسان ما مريون أنت حارك صحيحتان أورك كدان أتقدر إنسان وسوق كينتان ما يني سوقنا مرك مرك هذا يوتيوب كذا يا فيسبوك كذا يا أدرس كذا يا بابور كذا يا علم هذا أنت ما أت صار بقشين ما ينات سوق أنت كينتان هذا يبيسان بنني كسوقنا مرك تاس ما دمير ما مرك ما سومالي ني ما مرك ما إسلام ني ما مرك حاران تي نلشي هو يدين بوسي إصاد البوك سوق ماني هدي رأيي أقو حلالي هاي هدا دمير ليه هاي هدا عتكرت هاي أنت بوك سوق ماني يا لكن إصاد البو قعدت أنا سويت تاجو دمر كسومالي تسمعها هدا دمر تهاي وعي ما مريون وين دواد قرب استكتان والله بالله تلاي أدوه لسان واحد رجع شجعنا يا لكن دمر ككلي تنا وين أغيه لسان وأنا أغهي لسان رك وحرك الشيغانة لكن دمرك كليتا بات ما مليون كو مشغول سان وإلى هاي دبردقي لكن دمرك الصوماليات وأنا ما مليون قرب استاكتان وأغهي لسان والله بالله تلله قف أن دمر هاي نما سوق مني يعني شاري دي برنامج قف أن دمر هاي والله بانا سوق مني أو سحلال هاي نرغينا نصوق مني لكن دمر نمدين وحي عدين سا مركز ما مليون أغهي لسان وقرب استاكتان او waxaan raganimada sheeganaya oo ninka raga sheeganayo oo in kaliita oo aantaynka oo maamada ciilaya
أتصور قبطان تاس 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 بان نكون سلامة يا ومرح يدي وده سارية والله بالله تالله العظيم يصوت دلبو هذا يصوت سبرك أصلا كصوت قبان كنا سينب احترام يصوت دلبو كصوت قبان يا وانا كسلامة رجع نما ما هتني هذا يصوت دلبو مرك أصلا كصوت قبان كنا ولا لا يصوت دلبو isoo codso dumarka Soomaaliyeed taasan in ku codsanaya waxaan ragga waa kaliitan maamuliyiin ku mashquulsan MMS waa inaad garab istaagtan waa inaad u odaysan noocaan yararka ee ragga magacooda wata muuqana nagala siman magtana nagala siman rag maaha rag maaha ana runta ku sheegay wallahi billahi tallahi adiga dumarka uu kaliita adiga dumarka uu kaliita aniga qof ma soo qaban karo لكن يصوت البو بالله العليك هذا يصوت صو هذا مركز صوت ستي وقت صوت من كرا يصوت صو هذا يصوت صو مركز هذا يصوت ستي وقت صوت من كرا لكن تاني تدني ما يني ماها ام ام اس وين تقرب يستكتن تاني تدني ما يني ماها والله بالله تالله بس تدني ما يني هين adiga ay soo dalbo walaal wax soo qabanaya marka aad soo dalbatid waa ku soo qaban kara laakiin dadnimada iyo ka shaqeeya iyo maaragtay islaanimada iyo dumarnimada dhiga dumarku waa inuu kaca wallahi oo billahi oo tallahi wax rag sheeganaya laakiin ragga kaliita baa soo baxay oo maamooyinka Soomaaliyeed ka ooyinaya taasina dadnimo maaha والله وبالله وطلع سينب أديك يصوت دلبو ولا لا سوينا دو أنا قاعد نمسوق بنكره مسوق بنكره قفنا ما قال علده شرتا لكن تاني تدني ما ماها تدني ما إني ماها والله وبالله وطلع العظيم بس تدني ما إني سنة هين دلبو أما قف كان عوان كيس أركا يا سوق بنكره قف كان عوان كيس أركو أيان سوق بنكرا لكن بالله العليك بالله العليك هذه جاي صوت البطني تدني من ماها صوم على اللي من ماها وحلا يسكت داون كرنا ماها وحلا يسكت داون كرنا ماها بالله العليك ما لقى سوى ذي شيء والله بالله تالله العظيم inay santani dadnimo islaanimo minna ay sanahay wariye maamuliyu cid ay wax uga baahan tahay ma jirto cid ay u liicsan tahay ma jirto rag ba eriyanaya ka waran taasi ma dadnimo marka taasi dadnimo maaha raganimana maaha islaanimana maaha wallahi billahi tallahi baysa islaanimana ahayn marka dumarka Soomaaliyeed waa inaad garab istaagtan adiga soo dalbo oo soo qaban kara أنا خوفنا مسوق قبان كرو لكن هذا جاي صوت البو مرك تاجر ما مض قرب سيا وهيليا والله وبالله وتالله العظيم إن الله يستجهرين أو الله يسد دعوانين أو أنت أجدك كيريس أنا كوفير سنين والله بالله تالله ركبة أودي منايا دمر باودي مانايا والله اسكول لينيا والله العظيم فنتاني نيشيغي اي سغهرا اي سغهرا اي سغهرا سادام سينيا سودو صاحب اي صوت البضاء يا صوت بنك قصوا عبرانك هيا هيا المركز
انت ده كبع الدعيه ده كبع الصمام أكون أصلاً تهرأي جاها، أذ بنيني ولا سلام يا مركز دو تاجر أو إسقرب إستاجر أو مارك تسهيلية، تات كان رجل مجا رجل نلوا ذاك مقت نلوا ذاك إمارك تسكتشان لماذا كون قنافك حفالتك دمرك إلى هاي كوس سأقول وريشي رجل نم ماها كوا إسكغبتا كواس أرجيو ويا إسكغبتا رج ماها هو أرجيو نين جبر سوماري هو يسوماري كوه هنا يهداركتان وارجي ارجي قا اسكقبتا سوق جاية ايدا يماركتا اقلا نو عاسو قلا رق ماها اركا قفك رأيي سدي بانكرا وسوق بانكرا لكن قفك لمسوق بانكرا هنا رأيي سسي يمان قفك لمسيين كرابا دمر وحانا رأيي قد مسيين ايو لكن دوكو استاقيرا تلاتك قبو هاي سنان مقاحيدا اسكبح يصعد البو هذا يصعد صو مركز صو كمان قاعد ذيك على سكبة مقاحدا شايسة طب أنا هلا أقوم بحقري صو كبو ما أنا كمان ينتلافك فروح عم بلا هذا نما ما هم مركز ضد نمدي نهش قيسو قف كمرك الدنيا دي سو شقيسو على سوق من كرا قف كمرك الدنيا دي سو شقيسو وما ركت دمير كيس سو شقي وقف هل لك كرا وينو نقطة وين هل لك كرتا لكن أظن هل لك كرين السوق بهديهم أظن عنديك لهين السوق بهديهم هذا دمر كل شيء كنه هو يسوع مريض بهويسه دمر بات شيء كنه سه حنوك إدريم سو وين الله دريم تا تاس دب نمان كوما أمرك إنا تكو قصشيد إنا داوتيد أضو الدمرة والله بالله تلاي بس دب نمان كواهين تلاف كتاتا قبلنا إسوقة وحيدين عنيا قفكي صوت البضاء أيان سوقة من كرا إنت برنامج كشير قريس أدبان مي سلام يا برنامج كاس أيان ميشو أسوق قلي عيل كاس أيان ميشو أسوق قلي هو يسوى مالي أبليدن كيرا هو يسا أولا إسلام كيبان إني كبا أولا عيالي أو يوتيوب فيسبوك أدريس قروي جيدي عرور تيدي باور تيدي ورمحايتا وعاس وعاس محايتا تاس مدد نما فيلم كل عندي قال ودوفار كان دوفار كنا لقاريق لقو ريحي عقاهلا سوا ماها دوان لسكو هلسكا قبانيا لقو داوان ميو مدح إيا علول ولا لا ولا ولا لقو داوانين مدح إيا علول دمان والله بالله تلاهي بان لقو جيرين وضادة ترين كانتين لقو ديقو ترين باكو مريا نعرب دي كنا شوص مدح إيا علول با مامليون مدح إيا علول با قبرول بإرياني ورطاس دنما ما هندي مدح إيا علول مقفو كبدانيا سو مدح إيا علول كريا ماها قاريول كيسي إساقا ومسخول بوران كوريدا نعرب دي شوصي إساقا إيا قاريول كان حنكا أو تونشيكا وكوفر ديو ما هو ده هاي ويج مرايكن كخطورتان ورينا دمر كان مرايكن كشوفه ده معها هاي ويج عن مارك تبا ورتان إسرائيل إسا ميابوليس إيه أوهايو إيه سكوتورا جب يسبه شيل بوكود إنت وانتاس والله بالله تالله أي سرعين بس صار إنت سوقت ملح كقدوفو خارج جب يسبه واقف كاس كفر ديه تونشي وقف ديا ملح إيه علول ملح إيه علول ما روحان ريو عاز دنيما ما هندي دوما رو تاس دنيما ما مدح إيا علول إنا تكدع وطان حتى هو مدح إيا علول كلية إله مدح مدح إيا علول إنا تكدع
راح اسبلان اني ماها والله بالله الله لغة ماها مسكح ماها مرق ماها ومدح اي علول مدح اي علول ولا كرصدا دمر كو كرسان جيرين دينتا ابي وصى كرصدا ومدح اي علول كري واحد كي قبل لاديين هي وين كو توره غبي سبب اي ايها عن الامريكا كجوغا روحا اسكا قبطه ضدني ما اني ما هني تاس ضدني ما اني ما هني وحا اسكا قبط فاضل ما لا تشال شودو اسكا قبط النوع عاس اسكا قبط مركه مدح يعلو ينادر والله بالله والله ما عندنا اي عندنا كو داوري قف بلا ادنا يو صن كو داوري قفنا كو داون مي والله بالله والله مركه ما مليون مدح يعلو الى دينتان او بخاي مليون مدح يعلو سغبت لنت هينا هذا والله بالله والله والله ورتون تيجي سو كفديه بوسنيره فريجي كتا كبر مركاس يقول دين تانو كبخ ها دين تاو خرج غرينيبا قبي دي سمن تاد قادي ما هي ويغا دغت فر قالو عبس ما مري لهاي والله بالله والله ان اللي سويديين لما ويلو قالا او عبسن او باور كودو سن فرين لهين با مري لها مركاس دين تا اسلام او نستي حالده او كبخ حيتا وحاس مدح يعلول بس كي قبل لادين دمركا دمركا ميابرس جوغا قارد افريكا دمركا جوغا دمركا او تيرادا بدر مدح يعلول كليا حتى هو مدح يعلول مدح يعلول لوغي ماله كعمي ماله حيتا وحاس روح حارس كي قبط تاني دني ما ني ما هاني ما مليون باد كو فير سنهسان مدح يعلول باكو هنايا بري اداي كو تهلا ولاشا وفركا هيا لانغاب يلانغاب كو دله ولاشا ييددا يا حوريتا انت وسورو كهيا ما لا اوغي لكن هيويغا هداد ودغتيد ولاشا يا ايددا واي فرحيان ناق يو ناق ودله شير برنامج كيغو قبت انتي ناق جيرت نعيمه واكو سلامي كل يلاب تعايل كيغو عصب سو دوو ماركا الما ريال مدح يا علول اسكا قبت ددكينا او هاي نعيمه ورسمه او غدبي مدح يا علول اسكا قبت ده ما مليون ان هر يهبل اويدو والله بالله والله بان ادل قادنين ادو تونجي كو فديا hooyada iyo xaraanta ku dhashay iyo jaamac siyaad ku dhalay boos adoo tuunji ku fadhiya maamuliyoon yar yaabeen ku waydo waa dumar ka miya bulis degan laakiin ragmad degana maxmagaca iyo muuq iyo magta nagala siman ba jooga oo ku adeega adiga adoo tuunji ku fadhiya laakiin aniga hadaan joogo wallahi billahi tallahi intaan ku qaado baan wadada ku dhigi laha gaariba ku kala goyn laha ama ayba ku cunin lahaaba hayta waas صوت البوك صوت كمان يا ولال مركب برنامج كأي شهر قرا أنتي نحلاشة مضح يا علول صوما ما مليون واستقف في لنتاي ومضح علول مضح علول الكور بالله العليك وحكي دعوتين ما قرا ويدين ضد كل جويني أرضي حتى كده عوان لهيدين كم حوان قبل الله محكمة دين لكور لا لكن هذا مضح يا علول مضح يا علول ما الله يروق كمان كرنا أنا محكمة دلتي كرنا رادا رنا قد هاي ده وحاس حنا قبلنا حنا جسين ما مريون أوه يس والله بالله تالله أنا أبوك أنا ما ركت ما مريون أوه يس ديت ما هنا أنا أركم الربو هو يصوم عليه كبر صوم عليه أوه يس أو مضح يا علول مضح يا علول كده عوان يس يعني أركب إيه قاره الله دق عاو لما ويل عدانه كبر صوم عليه بقى قاري در در يي أو سكول كييمي أو وحبرشة كييمي أو اللواية أو ميت كذا ودوين كله حري والرياضين اللي ببري مضح يا علول سنة هل الرياضين اللي سنة ضه ميت كسب هاللواية والله بالله تالله كابتن يصاد البوك صو كمان يلا ندير نصب نصب دلعي هضم دلعي هضم صو كمان يا وحلال هضم كل شيء ده وحلك صو ده هو دلعي روك سلام نيو صو ده هو برنامج كرسي تاي وبرقل سلام رد رد ده يسنيو حتى مرة waarto saxaato salaama yaa niyo adiga meel baad dhig ku karsay ana meel baad dhig ku karsay ma garad gudagal dhig karkaas am rabnaay anuu caaw anaal diinta waadin ku yaal baan leh yaa sheelaha hooyadood wa gartay ma garad waxaan nasabad lahayn oo ilaahay cadaabta ugu talagalay weeyo waade islaam baa baroonaysa anuu waxa u baroonaya gali ko ma baroonaya barnaamij kaan ka hadlay qodob kaan ka hadlay ka bixi qodobka igala hadal billaah oo ku soo laabanayaa su'aal ku cad ayaa oo ku soo laabanayaa su'aal raga dhigi sawal la yaa ma islaah islaah ay sawal la yaa marba ma jeerteen marba isaad
مره ما مريو توب جدان كهليا وضح يعلون يهوي الصمار هاي قلبهن إلى البرنامج كأو كأنا أو قل لي إيه في صباحية حتى إيه صو قال البرنامج كان كهليا قال هذا أنا أو قادين يه مرة بينا كهلا جريكم يه ضد يري رمساكين أو 2018 فيسبوك يدير مين ده ما شاء الله إيه فاهم يا سيدي ورما أنت كنت جريكم ما وعد ما طي وقال أنا وداوني يا مكور رئيسة أنا إسلامي أنا غالي إلى هي هون حريستو هدي هاي هون حريستي إسلامي إلى هي يا رئيسة أنا ما حاجة أدرم لكن توبي كان كهلا هي قلب عن توبي كان يقال هذا أضر راليا هذا هو كهلا هلا يا سوبر تاع هالك هذا إيش أي كان أي هي ولا أي حرة أنا ما مريون أو هي إيش قول الدين تان كبر حي وهري هبين أن أقول تان نص مرة هي فيسبوك كذي يوتيوب كذي أدرس كذي إيال كذي بنوس بن كم يلانه هاي عاوا نص قريه أو هي إيش ما نص مرة هري هبين أرت ولا يخل دي واحد عارنا نف نف رأي هاي تودي جاي أبتر تاني أولي بانو ما عارك كودي نف هاي تودي جاي هذا نف نف تلام حيتها من مرح هي على الكلية وريا هذا علوم أمريكا مش تعرف أنت تونسية كده جسنا هبلا سومالي سوما أنت تونسية كده جسنا قارو دجا حرك حرك بلد ريا دارو أمريكا مش تعرف أمريكا مش واحد عارا أوغوصنا ما قرأت هيا هلا غطوا هلا غطوا أكون في عندها مركز رئيس من تقول تكرر غطوا تشيت يا كذي هي ما هكذا كم ما راح يبصلوت كلام عليك طاي هذا ما تشيت محل رئيس محل رئيس وانيس الدمر كوريا قبر سماري مركز عيله ورحد ما شاء الله والله هذا شوق يا بالله يطلع يا بكوي وانت تشيت أنا لم يقدر يقرأ أنا سوي أنت كنا شاعر راعي لا ما أتكلم كرتو عيلك هي مرة رجلا ما أتكلم كرتو غف وغف دمر لا لا يا سلام هذا ما يجوا شيء ذي هاي ما قف يا هاي وهذا برد كيبا وراء ما مريون هبل كن هبل ماشي مرت والله بسال ما المري كريم وراء حاول ما ليس الله يكمل دهني حاول ما ليس ما مريون حلا يا هاي يا هاي بلاد كويس تكافو شيء ماشي متجوعنا ويوربان جوعنا وكوارنا هذا ما يجوا نواعي لان شيء ذي هاي لا كافو شيء عليهم كوسو قرنا كوسو قرنا في سنة أقول تجمع حتى عاي متكره ما قدر واحد في سيسو دان ما يا واقول من لدي في سيسو دلي ما قدر لا لا عاود في سيسو دلي سو واقول من له وردمر كم تشيل هوا وردمر كم غير مياب غير أمريكا ودمر كصومالي ودي قبلا ودمر كتات كصومالي هذا من عاوية ودمر كصومالي تات كصومالي هذا نبيه لكن ملح يعلو كليه وراني كربركو أنا وركو هاي كربركو يكوي يكتئ كربركو يكوي يكتئ أيه وش كتير حيث وعاد مدك كلامه فريش يا هانشيو سقاشن كل ما خوسة مش كريم كهاي يا رسول الله قلنا صح يا ما أنا خوسة مش كريم كهاي بوسيف وهو فريش يا هانشيو سقاشن كان ناق بو صورة جيّا ناق بلاي ناق بلاي هو هاي يا وش ضرب معي خريس هو يا خريس ليه لك دمر كلا نوع عاصو كلاد لوما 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 عاي كرو لوما نقبن كرو بالله عليك دمر كو عن ليه مام كو عدد وليبا دمركو دمركو واحا غفران واحا بادل غفران ما امني واحا الملحوين دمركا دمركو الانباء ايضا ادو تشيري ما دمركو ضاية والله بالله تلاي ملحوين دمر لانو غوية مركز عرقتان او كرسطان مضحية علول برينا قريين انو لو ريقية سابر أبي سأقول أيه من غيره أرني أرتوا على مليون يوم ولا هي على بلاس مسوي على هاد وادي أكغ غرتو إنا ربناش كنا خود رسانية أيه أو مهمة داي إنا غير والله بالله حد راح أفضي صوغ راي أو خدك وكم غنا واحد أركي أرين أنا لقدي راضي ملح رقمي صدم ضوعة يميت كتير كتير ما أنت ضابن وصار ضابي لتكاس أو والله يو كوي أنا وأرمى يجري كومبي أرام ما أفرت مليون يجري كم برضو دعوانا يو أم الحويني دول ده كده دعوانا يو أوكي هادلكم كريكم بيجو أرام ما حيسكون درينيا توه دولا أروش دولا تل قوم اللوجي نهاية اللوجي اللوجي هني عليه هذا حقو عرانيك دقول اللوجي ما حاس اللوجي دولي بيت ما قلت أوكي أنا واحد دعوانا يا كريكم والله وكيفي وريكم لكن أرام وقومية هذا قومية هذا نيك استقاميات بلية هاي ده ربنا قومية ده هو كسر اللي قومية ده دوي نيك أنا قومية سو صدق شو يعمر ماي إلى هاي الدور وعليهم كل اللي يك وراء وعليهم كل اللي يجوا هني جي أوس من هاي وعذن
وغير وانا ماك عبد محمد عمر ورمضة وقيبي لا على واردين توين كويا لا حاجة بحياها يعني سوى دائما تريني بحاد كثير روح وليس ليس ليس ولا عزي عالي ماك ورمضة عبد محمد عمر وقيبي ما قريك هم بيوه لنا يا ولا لا يا رب عليك للشيء كتير منوع عزي عالي فارس كده نية وحاس أنا مرة ورك وضي إيميلي لا على طول الله عليك يا حياتي لك يا رسيو مثلك مرة يا ولدي روح معي هاي اللي فريو نقدها واحد ودي انا وكاسا عم بارين يا الهي حياتي كي ارسي وان لا ينا على والدين تكو يال ديغلانت وديغلان لي بد مغرب اور تاس نو وحان لي يا وارقبا يا يا كفجيو هوارقبا هو هوستو قوتو كلجي سما هاني رج يا دمر وح شيغان يا او اديغا قنيس تخريس كلين كيس لكن والله بالله تالله بان لي سغاري ما وحان سوغينا ماركو انتو حري كوسو خيرو ودادا كينو او سيد دمر كان جيركودا كغنصدا او غدو ماركاس سوغينا ay xariga xariga ku horta maray oo ku xaraya gaariga aan goosaday ku xiran doonaa haa tuunji ku fadhiyo laakiin hayweega wadadan maray baa yaro su'aal ku diriyay maray kamaan rabiyan ku noolay waan weeye maragte ha lagu tuuro gabigiisa walaal maray kamaan rabiyan ku noolay ya maray kamaan rabiyan baa kaala wallahi billahi tallahi dirti ma maray kugu tahriibay dirti maray maray kamaan rabiyan baa maray warnaa maray kamaan dabta mareekan laga qamwaani mareekan kaaga ma aha mareekan meel lagu dulman yahay ma aha waa meel aan fahmi waay dadku waa dad murtaba siiba dumar billahi min ash-shaytan rajim wallahi billahi tallahi waan ku yiriiday maanta caawo fiisada aan heli lahaa inta u taaga jiidire wallahi ga dhig lahaa ma la yahay dad dhigay meel qor meel meel qorax aan dhigaa meel qorax leh si jiric si baan ku waqtiga walaal in kulli xaal maamuliyo cid ay u liicsan tahay iyo cid ay u baahan tahay cid ay maaragtay wax ka rabto minna ma jiro haye neey walaal waxaan leenahay ilaahay ilaahay abtiisa u dhaawan leenahay diinta islaamka cid uma hayso islaam iyo kristan tahay doontay raacisa maxaa ka galay kaniisada galbaatiin ma cadin ma cadin kanagu ma diinta diinta ayuu si loo soo galo waa taqaan adduun ka soo galay ka wax loo way taqaanay taa in ka barimaysahay maana waxa baa maana soo galaysahay ha amma diinta ka barimaysahay maana waxa baa ka baxay adduun ka soo galay taa way taqaan intay tagto hakeed inta maida dayn kule ma qabla qablaan leeyahay wax baratay way meesha meesha oo dhaqa loo galo way taqaan dhaqa loo soo baxay way taqaan haddii danaa in la ciiro la gumaysto ah naana wabaana ciil kaas ya maaragtay waxaas ay saxamil kariman diidaynaay cid ay u baahan tahay cid ay u liicsan tahay kaniisadeeda ka soo qadayso ka soo sharaabtay naana war soo oo islaanta gurmada dhiga iyo iska bal ka riday gaar dhig ku qabtay oo islaanta gurmada ninka jiid waa jiid ka dhaad waxa waxaas yalaale naayo war soo naayo war soo alle horni ka jiido jiido ka dhaad naxima war soo digi iska laga siibi waa hor gaashaan lahayd waagi ugu dambeeyay laakiin hadda waxaan u maleeyay mareekan kubku waa ka dhigay riyo naayo war soo nimba naag sidii naag fakhri iyo soo sidii naag fakhri soo oo naag ninka jiido jiido ka dhaad gaari gacanka la tuur gaari gacanka la tuur walaal diin la rabo noqonaya diin la rabo wey ninka ma taqaan horta niyo wali diin ma ogti diin ku waska galgal de waa nooc uriyankaas waxaan ka dhigay haba ka fudud ee kinjiga katuura horta waa guusay madax iyo calaamad diin marogta tigeyow raayo diin marogta horta wuu isku kaataa kaliya wallahi billahi tallahi ana waxa aan tan ragno oo ka tagno baambariis aad bay maajirnaa soo wada ka wada kaali ka dhaysa saasoo afar toban la siinaya ha dhabar ku socona wuu isku kaataa kaliya madax iyo calaamad roga war roga tagta tiifiya kaliya hagal gashay meel raan kaliya meel meel qorraxa meel qorraxa bay ku rogeen mise maleen ku qorrax male wariyo noo taxayn calad baan dhashay mareykan dhan waan maayday waraalay kul aad baan ku salaam baan iyo was ruuxa adiga ay rogade inaan ka leeyahay gaadi aad dad ma asantahay kaptan ku salaamaya wariyo waan salaam ya dhamaan tiray hal mar ilaa waan ogaaday inay ayaad iyo salaam dhigo kutuf ilaa ayaad salaam dhigo kulligood bamid Allah ka reebo dhe amiin magrad aad baa salaamay adiga saxaabtayna ay war samayay ee daabay dhamaan way salaamay kaliya la boola dheer wa salaamina waraad baan nii salaamaya anuguna waa isaga baxaya barnaamijkan meesha uu soo galay taas u ahaa haddaad wax fahmaysaan wey haddayda fahmayna maqaaxidayda yaana diidama inuu ku arag inta madax iyo calool taageersana si diinkiiba cidla layna dhigaya wallaahi billaahi tallaahi inaanan u dul qaadanayn maamo soomaaliyeed ma milyoon ha ahaato hebelka khadiija warsama ha ahaato ciday doonta ha ahaato laakiin inaanan u dul qaadanayn gabar soomaaliyeed oo ooyisa
والله بالله ما قعرك وحن الله شيء يعني سما وارجيو دمر كنت حارك وحن النوع عصوك على سوء يبسدن سوق هجين يبسد حارنت حارنت وش لكن قبر سوماليت والله بالله تالله أويس إن قفوا طل قادن كرأوسن شرين وأنا إني كيالين وأنا إني كنت داونين وأنا وأنا ما رختي أنا إني في سنين مركات بنني السلامة أنت حلاشة أنت برامج كغير قادتي أنت ما أنت وحجودي كرت أنت ما رختي أذكرتها أنت هاللي كرتها محايس وقبني سولالو معانو السلام عليكم عدي محايس أيورن حالتك شكور والله الحمد لله أسكفي عنا هاي ورك كان هذي والله وقونا كسنة أدبن وقونا كسنة إنك ستون حقا إسكح حقا مالا كان إسكفة ديهي لايف كاقا إسكت داواني وقرتي طلايف كاك إلا إسكت إلا إسكت داوا ما هاني وحا وكوص علينا لقا الله مهم تنيا نينكا ما مدن ديبايو لشيغي وعن بارينينا عنيا ويل والالكي وحال مرا عركي نولو شايدي انتا نولا حال فدي دي اس اي انكو عركي حال فدي مركا اسكو عرقنينا دي قف بي عبد حكين يعني سو ده اقوانو امالهين sawirki baytkiisa markuu qaar dhigay asaga hal mar arkay laakiin maamada wali ma arag ani way dhiman tahay maamada wajigeeda tv ga un baa ka arkay shacabkaas oo la simana tiyana bay live maama milyoon live ay isheey markaa waagirt live markay isoo gashay waxay yaayaysa december 3/2017 ay ahayd markaan sawirka la galay abdahakeem إلا يوحي كدن بي مامادا سواي عايسة ما قرأت كرباش بال رفا سعودي واقرت ها وحان كسميني لاها دماغان وحان قولي هلا بضين دودا وحكو عركاي نور كودا الله إيقا قادة ولي ما عرق مامادا سواي دي منتا يقونو ملي واقرت وي عايسة كوير مالين تي ويلكا سوركا عن لقالي إلاهو هدان مالين لباد حتى ويلكا عركاي labadayn dood samiga si halkaas maalina noloshayda arkay halka maalina sawiraan la galay maalintan wiilka sawirka la galay ila maalinka maanta haadirkan taaganay maamadaas waxaysan igu tilmaamin adduunyada musqul boosaneero taraash sharmuuta la gadgado dhillo qaxbo hooker waxaysan maamada igu tilmaamay ceeb xataa heer wixii gaartay inaad geedkeediyo fara ku jiraan cilaan lan hayaayo sawiradeeda haya waxaysan maamada igu caayin oo qof bini aadana lagu caayo ma jiro aysan idhin maya waxaan ahayn kuma qabanayo qofalbana waxa tahay u garanaya marka maam milyoon aniga eedaday inay tahay waa ogahay laakiinse gacmaha ugu heelin lahaan ayada iga xidhay labadii lugoodo adin aan ugu tagi lahaan ayada iga xidhay afka ugu heelin lahaana biya iga buuxa because umaba heelin karaa waxa la ilaahay maamadii shala ku caayisay ugu heelinaysa qofal buuxule markaan wallahi hal maalin noloshaydi ka gubtay hadda ka hor maray diintan ka baxay dhahaysan snapchatkayga intaan u soo fariistay maama milyoon aan u hiiliyaa iri waa eedaday geeri iyo nololna kuma kala harayno waxaan ahay ehel wallaahi oo billaahi oo tallaahi inta qof oo iisoo qortay oo itiri ma maamadii ku caayaysaa qabiil ugu hiilinaysaa naciimo jookare qabiiliista taa la iisoo qoray waana run bikaas waxaa laygu yiri ma maamadii ku caayaysaa u hiilinaysaa waxay igu caayis maxay tahay waa nin aan aqoon noloshayda aqoon taleefan u leeyahay aqoon oo xalfad ummad intaasoo kun oo qof oo DDSI ay isugu timid sawir aan la galay bay igu caayisay sanad iyo bar ma maamadaas u hiiliya maanta marka aan ku soo qabsadaayo ku dhaca waa waray hala daay maamada waa dulmiley munaafaqada ilaahayna ka furatay shaydaamadna ah aniga noloshayda inay baabi'iso isku dayday i aflagaadaysay keligayna maaha inta gabdhood ay soo cayday oo ay aflagaadaysay oo gabdho bisnisya leh gabdho sharaf leh wadaada qof bini aadana ay daysay maamadaas ma ii sheegi kartaa caruurteeda kuway la dhashay hooyadeedii dhashay macalinka dugsiga u dhigay madaxdii soomaaliya ummaddii ilaahay qof ay maama milyoon cafisay ama ay daysay oo ay ammaan ka helay ma ii sheegi kartaa adiga bini aadana ammaan ka helay maama milyoon waa malaa'ig malihi maama milyoon ma khaldanto cid ma cayda malihi
لكن نين رجع مركو جبر عيله لسما بربدي كره خلت خلت كذا خلت كيس قرية قرد ربع خلدر مايا أنا جا مدي دني أنا جا هنا إدارة تهمدي دني أنا جا ما أنت ماشى قبيل كعادي شجع ناق محمد إبراهيم هاي ما مليون وان ناق علي إبراهيم وإدارة مدي دني تاس لكن سر رسولك عليه الصلاة والسلام محيري ورالك الله بتشرب أهيلي مركو قلدني هنا أهيلي مركو قردرني هنا أهيلي مركو قلدني هنا أهيلي وحاتي رهذا وقردر أنتها ومضى كفر يسوع مركو سحني هنا أهيلي وقرب كيس استاك ويل كاس ما مضى إنه الله ترصد ما إنه كو قلدني بقول كي وبقول وكو قلدني أنا جا هاد الشيء جينا إلهن كبقنا بناء كمان بقول بقول كي وبقول وكو قلدني لكن صح. ما مضى من كو قلدنتها إنا الصومالي محمد قف دقائق بقى في لجاديس واكو قلدنتها ما مضنا وحبق قرين ما يبوم وحول بواشيجة يبوم جبر بقى أنت مرت بوم يا كودر صديق ومد إلهي يا كودر صديق عباد الشيك شيك طبعا عباد هدان لا نهاية ثم النا حتى بالوديسن نهاية مرقانا تات كنا قمر دعبنا أنا جا سو يبسن أيضا يا شيك يريو سوشيال ميديا كفر يا يركو رادي بهالكي أبي وقلدنت ما مض لكن أنا جا ولي إن الله شيء دي أنت عن نولا إدري أنت عايشي نلاش شيء دي عاو كهر والله بالله مال ببلي جينا نوقه هذلين أدنى مرقاتي يا كتاه أنا وأوجه أدنى وأوجه إلى هين وأوجه نلاش شيء دي أنت مال سافر يستي إدري هلا إجا قبط حتى مدين ورا أنا جا حتى أنت وعي مدين إد معن إدا ريسن كم حياته بكاس وحنا قلنا هين ووالد والد قرتي سنة وقر قر دردي سنة وقر مرنا بينا أوجوابه ووحفر بدنا قف كينو وجواب ربنا وكو عم بارينيا عبد حكين نفرين تعو فراي وحي تهي ما ملاس أنا هرت كل كل اللي بجاره بعنيك لا بتشارع أركا وملينا لايف أصقع واحد لاي أو عينايا سيدا كليت وحيا بقى أندر كفر كما كان لكن لا بتشارع لايف فير صدق أصقع دايركت واحد لاي من مليون أصقع أنا واحد ديلا وإددا سيدا أنا إددا نوقتها أدنى إددا كوقتها إسكدة هدوه مقلاي محاكو صهري أنا صو معها أنت دامج يا دبعتي يجي ست يوتيوب كده هديل لحرينا هل مذا أوقفر حي هل كم مذا أوقفر حي وحيت هاي عيدا إذا كبو حدي إلهي بعنا ما هذا لين يوتيوب كله حرة بكاس عيدا إذا وريكم ككب حيسة صح مع مليون عجل ذا يجو عايز إنه لش شيء ذي قعمها عن الله يا الله يجو جوي عذر يجو جليين أنا ولي ريبوت جرين ما أنا ريبوت جرين دهنا لكن مليون مليون أن مليون أن مليون سداد يلا بعتن عجلة دوت أو ما مليون أنا جا يقول عايزه أو أنتي شركة يجي أو نم يسجد كي يحدي الدنيا سكوا قالت المامة شو كتري إلهي بعنا ما هاد له هذي الله يري يوتيوب كه أنت قف عيب طاضي كتري ما عدنا ولا حساب ويل وذا ده مجال ده ندقن حتى واحد كتري أيده شركة يسجد كي سكالت المامة سو وأنا وذا مساجد كتري ماك إلهي بعنا ما هاد الشيخ عبد الرساق عايدي سكوا كتري شيخ عبد الرساق ووداد مقالة ذي ندقن أفلق عددي ساكو جرتي إنت وداد أو عايدو ذي كو جرتي إنت قبر أو مرواه أو عايدو ذي كو جرتي با إلهي وحا أغم هذي يوتيوب كاسا دين لحيرا بكاس إنت سو عجل با دليد قرأي اسميا إلهي بانا مقالة هدي إلهي أوسو عليين وح قيرين يكو شاكا إلهي كقرد شاينين إنا وح قير كو شاكا مليون حمان تاس ودن سيفي قاس مدو ودن واتقي وادمي من الصور نقوني وحاس ما مليون خلط كذا نوى لوش شيء جا قفك خلطنا خلط كيسه ولوش شيء جا وانتاس أنا ما مليون هداي خلط كذا قرطنا وعد ذي هداي قرم ويسنا وعد ذي بكاس هراء واحد لوير فرت هذا هداي حماته فرنس كعج مهرته مركز تبا وفاميلي ووقف والكي لكن س أنا جا حكيت جوا هرت هو أم أي talking about ما مليون أو نهاية ما مليون بقى أنا جا إمات وعد ذي وقف معي سكيه سواده ولا عليه الله ده شيء إسكو هاي إسكو أبي يهين أو على وش قار إسكلا صباحين قارنا أبهات نلاي بس أكل دق دق يس أنا حاجات شو قارته هو أريو أديك حاجات شو كده ده كل الله شيء بقى ما لي كم مرة وعي عيلة أبهات قبي ترى بهات نعت سي سيد اللي أجا أكل دق دق يس وعايسة عيلة أبهات قبي ما عيلة أوب بحنا يس أفكي عن صور ده فكرين وعي شو كده ما مضي محي أوتو كتا وأوصانتا إلهي بي أبار إذا إلهي وربي ورحمن وإيقا قبيت ترى هذاي حيكي قبان كرتا حبا مارك إنا هذا معي ومات سانتا إيقادة شماشا عمبال إيقادة شسيدا اللو قدقا ما أغاني قلي الله مات بخو السلامي ومات سانتا كي غلاسان عمات بخو السلامي ولا شيء
وأنا ما أحسن تهدد دفاعي سيدد أنا وكفر أحسن عيا وضبل دفاع وإحنا وش يا جو نهدد كنا بتقلي وحنا إلهي كبر يا إلهي سبحانه وتعالى وحنا كبر يا وعشة مع من مليون أنت الظلمين سنة إنه كقبته أنت أيده الظلمين سنة إنه إلهي أيده كقبته تعس إلهي كبر يا ما يساس وعي هذا القوادين أنت الظلمين سنة الله أيده كقبته أنت أيده الظلمين سنة إلهي هكقبته ظلمي مرنا بما أقولي إلهي ما مليون واحد ظلمية ما توصى أنجنا هدي ظلم النجوه يسي إلهي أيدها كم ذوبي هدي حنون صن توسيد الشيء جهرن طعنا الله عافية إددي هدي فيو ذا وحن فيو كل هذه السنة وحن لنا إدو النجده سلام عليكم أي عليك سلام ولا شيء فراد بن ميس سلام يا أصحابي كل يلاب ومهسنتين أنت برامج قريب عالتي برامج أنت أصوها هذا الكوالا صوحي راي تي ورما وذي النمر سلوت